چئو علي علي آ۔ نعره حيدري، نعره حيدري، نعره حيدري۔ هاڻي ته ڀيڻا ڇڙجي پيا۔ نعره حيدريء جو به نعرو گهڻن جو ڪوڪارو ڪندو آ، ڪن جو وري نڪاح پڪو ڪندو آ۔ نبي سائينء فرمايو آ ڪي نبي سائينء فرمايو آ ڀلي لکين حج ڪري، عمرا ڪري، ڀلي توڙي عبادتون ڪري، پر اهو صفا مروه تي ڊوڙي ڊوڙي مري وڃي نه، اتي صفا مروه تي دم نڪري وڃي، مان الله جو نبي ٿو چوان علي توسان محبت نه اٿس ته اها ڪنهن به ڪم جي ڪانهيس ڪا۔ هٿ مٿي ڪري سبحان الله ٿا چئو. مولا عليء جو ايڏو وڏو شان آ. اڙي توکي ته عقل ئي ڪونهي ته مولا عليء جي سمجهڻ جي لاء به عقل کپي، ان جي لاء به پاڪائي کپي. مولا علي مشڪل ڪشا ساري سيدن جو بابو مولا علي آ. مولا علي مشڪل ڪشا جو نڪاح رسول الله جي پاڪ نياڻي بي بي پاڪ اما بي بي پاڪ سچي خاتون سان ٿيو. محبوب ڪريم کي نياڻيون چار هيون. ننڍي ۾ ننڍي اما هئي. بي بي پاڪ رقيه، ام ڪلثوم، بي بي زينب، اهي ٽئي ڀينرون سڳيون. ٽئي وڏيون چارئي ڀينرون اما خديجة الڪبريٰ مان. پر شان اما سچي خاتون جو اڃا سڀني کان اعليٰ. حالانڪه توهان اسان جي معاشري ۾ ائين آ ته جيڪو وڏو هوندو آ عزت ان جي هوندي آ، ائين نه؟ پر اما سچي خاتون ننڍي هئي ته ان جي عزت سڀني کان اعليٰ ڇو؟ اهو ان جي ڪري ته محبوب ڪريم ڪائنات جي سردار جي عمر مبارڪ هئي 25 سال، اما بي بي پاڪ خديجة الڪبريٰ جي عمر مبارڪ هئي 40 سال. جڏهن نبي سائين نڪاح ڪيو نه، محبوبن ڪريمن کي ٻه پٽ، ٽي نياڻيون اعلان نبوت کان اڳ ۾ ڄايون. محبوبن ڪريمن ڪائنات جي سردار 40 سال ۾ اعلان نبوت فرمايو، 41 سال ۾ اما سچي خاتون جي ولادت ٿي آ. ان جي ڪري نبي سائين فرمايو سيدة النساء فاطمه، ساري جنت جي عورتن جي سردار اها فاطمه هئي. ڏاڏيان سبحان الله ته چئو. ۽ مولا علي مشڪل ڪشا جن ڀائر به چار، ڀائر به زبان سان چئو، ڀائر به. ۽ حالانڪه حضرت عبدالله، حضرت جعفر اهي وڏا هئا، حضرت مولا علي چوٿين نمبر تي آ، پر ان جو شان ان جي ڪري آ، ٿورو لفظن کي سمجهڻ جي ڪوشش، حالانڪه اصول ائين آ، قانون ائين آ ته مرد جي ڪري عورت جي عزت ٿيندي آ، پر اما سچي خاتون جو صدقو الله تعالي مولا علي کي ان شان تي رکيو. ڏاڍيان سبحان الله ٿا چئو. نبي سائين کان پڇا ڪيو سائين توهان کي دنيا ۾ پياري ۾ پيارو ڪير آ؟ پاڻ فرمايو پوري ڪائنات ۾ مون کي پياري ۾ پياري فاطمه آهي. سائين اهو ته عورتن ۾ ني مردن ۾ توهان کي پيارو ڪير آ؟ نبي سائين فرمايو ته فاطمه جي ڪري مون کي علي پيارو آ. ڏاڍيان سبحان الله ٿا چئو. ڪير پيارو آ؟ سائين شام اختر شاھ ڪندي. سائين ٻڌي اٿو؟ تو ته تقرير ڪئي ڪونه. هاڻي ڄاڻ ٿو. هاڻي تنهنجو وارو. هٿ مٿي ڪري ڀيڄو بس تقرير ڪري. هن انور کي چيو هٿ مٿي ڪري سبحان الله چئو. الائي ڪاٿي ڳالهه ڇڏيم. ننڊ اچي ويو آ. ها هيڏي موري نهاريو. مولا علي مشڪل ڪشا کي اما سچي خاتون مان ٽي شهزادا هئا. امام حسن، امام حسين، امام محسن. امام محسن ته ڄمڻ پاڪ سان پردو فرمايو، باقي سڄو سيدن جو خاندان امام حسن ۽ حسين مان آهي. جيڪي امام حسن مان اهي حسني، امام حسين مان اهي حسيني. يا الله جيڪو خوش ٿئي ان کي به نبيء جي ٻچن جو صدقو اڳي ڇڏ. سبحان الله. امام حسن پاڪ. امام حسن پاڪ. امام حسن ڪير آ؟ مولا علي جو پڳدار پٽ آ. گهڻا شهزادا اٿس؟ اٺ. سائين قادر صاحب، اٺن مان چار لکن صاحب اهي امام حسين پاڪ جي قدمن تان قربان ٿيا. گهڻا؟ گهڻا؟ باقي گهڻا بچا؟ باقي چار. ٽوٽل گهڻا هئا؟ منير احمد گهڻا هيا؟ تون ته ڪجهه واپاري آ، تنهنجو حساب تڪڙ ۾ ٿي ويو. ها اهو تنهنجو نه، اهو هن جو پئي ڳالهه ڪري. عرض هي آ ته ان اٺ شهزادا هئا، انهن اٺن مان چار ڪربلا جي ميدان ۾ شهيد آ. حضرت عبدالله بن حسن، محمد بن حسن، قاسم بن حسن، ابوبڪر بن حسن، چار. باقي بچا چار. اهو حضرت امام حسن مثنيٰ ٻيو نمبر شهزادو ڪا ان جي شادي ٿيل هئي امام حسين پاڪ جي ڌيء سان، جنهن اما بي بي پاڪ جو نالو آ بي بي پاڪ صغريٰ فاطمه. ڇا نالو آ؟ ان اها ڌيء ڪنهن جي؟ امام حسين جي. امام حسن مثنيٰ پٽ هو امام حسن جو. اهي ان جو جڏهن نڪاح ٿيو، ان جي يارهين پيڙهيء ۾ پير جو پير دستگير آ. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو. چئو چئو ته مصطفيٰ جي ٻچن جو سڳو ٻڏل ٻيڙو تري. آ پيرن جا پير وڏي آواز سان چئو، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. ڊاڪٽر مختيار هٿ مٿي ڪري سبحان الله. آ پيرن جا پير ٻيڙو، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. چئو دير نه ڪر دستگير. هر ڪو چوي پيو رب جي رضا تي راضي رهه، صبر ڪري ويهي صدما ايڏا سور نه سهو. پوء ڇا پئي چوي؟ ويٺي روئان رت نير ٻيڙو تاري ڏي. وڏي آواز سان دير نه ڪر دستگير. آها دير. منهنجو پٽ ماري ويو غلام دستگير. هلي آ تون نعت چئو، پوء دعا گهران، پوء سان شاهه برداشت جو خطاب ڏي. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير.